خليل پہلوان رہائے خليل رہائے خليل پہلوان اج شہر پہلوان پہو رہی پڑدا سارے مون سے باڑ بینن خليفة كلا چکر مارو بارو بارو پلوان میں گرم کی تو شابي شابي اي كل لا يا سارا کام کرن دے وچ اکو سپیکر کہہ نہیں ہوندا نا ایتھے تے نہ پتہ لگدا گال دا ساؤنڈ اک ہووے نا او تو اکو اے دیکھا او تکی پروار پر سیا لیا شاباش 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 اے كاني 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 شابا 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 جيمي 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 پہلوان دایا اوہ شیرا پہلوان دب ہی پڑدا پہلوان کھلا پیڑ لاؤ ذرا ہو رہا
هاي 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 وعليكم السلام خان کیا حال ہے ٹھیک ہے اے ٹھیک ہے یہ کشتی